ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا جەددەپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن تۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. بۇنىڭدىن بىر نەچچە كۈن ئىلگىرى ياپونىيە مۇداپىئە مىنىستىرى كىشى نوبۇ 5-ئاينىڭكى 11-كۈنىدىن 17-كۈنىگىچە ياپونىيەنىڭكى غەربىي جەنۇبىدىكى كيۇشۇ دېگەن رايونىدا ئامېرىكا، فرانسىيە بىلەن بىرلىكتە ئورتاق ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى بىلدۈردى. ياپونىيە تارىخىدا تۇنجى قېتىم مۇشۇ ئۈچ دۆلەتنىڭكى بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتكەن كىشى نوبۇ بۇ قېتىمقى ھەربىي مانېۋىر مەقسىتى ئۈستىدە توختىلىپ، فرانسىيەنىڭكى تىنچ ئوكيان ۋە ھىندى ئوكياندىكى ھىندى ئوكيان چۈشەنچىسىگە قوشۇلغانلىقىنى بىلدۈردى ۋە بۇ ئۈچ ئارمىيەنىڭكى قۇرۇقلۇقتىكى جەڭ قىلىش ماھارىتىنى، شۇنداقلا ھۇجۇم قىلىش ياكى ھەربىي ماھارىتىنى ئۆستۈرۈش ئۈچۈن مۇشۇ قېتىمقى ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتكەن بولدى. بۇنىڭدىن باشقا، بۇ مۇشۇ يىلنىڭكى، يەنى 2-ئاينىڭ 1-كۈنى خىتاي بۇ شەرقىي خىتاي دېڭىزىدىكى بۇ تالاش-تارتىشلىق ئارال سەنكاكۇدا ئەتراپىدىكى رايونلاردا باشقا يات كېمىلەرنىڭكى كىرگەن ئەھۋالدا ئۇلارغا ئوق چىقىرىشنى مەزمۇن قىلغان قانۇننىمۇ ئىجرا قىلغان بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ياپونىيە نېمە ئۈچۈن ئامېرىكا ۋە فرانسىيە بىلەن بۇ قېتىم ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ؟ ھەممىدىن مۇھىمى، فرانسىيە نېمە ئۈچۈن بۇ قېتىم ھەربىي مانېۋىرغا قوشۇلىدۇ؟ بۇ خىتايغا بۇنىڭ قانداقراق، خىتاينىڭ بۇ قېتىم ھەربىي مانېۋىرغا قانداقراق ئىنكاسى بولۇشى مۇمكىن دېگەن تېمىلارنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدىدا مۇشۇ سوئاللارنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن بىر دۆلەت ياكى بىر نەچچە دۆلەت ھەربىي مانېۋىرنى نېمىشقا ئۆتكۈزىدۇ؟ مۇشۇ سوئالغا بىر يورۇتۇپ بەرگەن بولسىڭىز. ئەمدى بۇ خىل ھەربىي مانېۋىرلار نەچچە مەقسەتلىرى بار. بىرسى مۇشۇ پىلانلىغان ياكى خىيالىي بولغان رەقىبكە قارشى بىرلىكتە قانداق ھەرىكەت قىلىمىز؟ مىسالغا، ئۇنىڭكى ئۇرۇش كېمىسى، بۇنىڭكى ئۇرۇش ئايروپىلانى قانداق ماسلىشىدىغانلىقىنى ۋە شۇنداقلا ئېلېكترونىك رادار سىستېمىگىچە قانداق بىر-بىرسى بىلەن باغلىشىدىغانلىقىنى ۋە بۇيرۇق چۈشەرگەن چاغدا بىر-بىرسىگە قانداق بۇيرۇقلار يەتكۈزۈلىدىغانلىقى مەسىلىلەردە يامان جىق قىيىنچىلىقلار بار. بۇلارنى بىر پراكتىكتىن ئۆتكۈزۈش ئۈچۈن بۇنى قىلىدۇ. ئىككىنچىسى، ئەمدى باشقا خىيالىدىكى رەقىبىگە قارشى بىر دېۋەيلەش. يەنى كۈچ. ھە، ھەيۋە كۆرسىتىش. ئۈچىنچىسى، ئەمدى بۇ ئەشەدە كۆرسەتكەن قوراللارنى، مەيلى ئايروپىلان بولسۇن، مەيلى كېمە بولسۇن، مەيلى قولىدىكى ناگان تاپانچىلار بولسۇن، بۇلارنى رېكلامىنى قىلماقچى. ئەشەدە ئاشۇنداق كۆرسەتكەندىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئاغزى كېلىپ كېتىدۇ، شۇنىڭ بىلەن بۇنىڭ تىجارىتىنى قىلغىلى بولىدۇ. قورال تىجارىتى. شۇنىڭ مانېۋىرلار مۇشۇ ئۈچ مەقسەتتىن ئىبارەت دەپ كۆرۈنىدۇ. بۇ ياپونىيە ئۇنداقتا نېمە ئۈچۈن ئامېرىكا، فرانسىيە بىلەن بۇ قېتىمقى ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈشنى پىلانلىدى سىزچە؟ بۇنىڭكى بىرىنچى سەۋەبى يۈكسەلگەن بىر خىتاي بار. ئۆتكەنكى پروگراممىلاردىمۇ جىق دېدۇق. خىتاي يۈكسەلگەندىن كېيىن رايوندا بىر خەتەرلىكمۇ ياراتتى. بۇ خەتەرلىكلەر بەزەن تەھدىت شەكلىدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مىسالغا، جەنۇب شەرق دېڭىز رايونلاردا ھازىر ماۋۇ خىتاينىڭ ماۋۇ جەنۇبىي خىتاي دېڭىزى دېگەن رايونلاردا نۇرغۇن ئاراللار بار. بۇ ئاراللارنى تالاش-تارتىش مەسىلىسى بولۇۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي، مىسالغا، تايۋاننىڭكىمۇ قولىغا چۈشەرگەن بىر ئارال بار، تەيپىڭداۋ دەيدىغان. ئۇنىمۇ تەھدىت قىلالايدۇ. ژاپونىيەنى سەنكاكۇنى تەھدىت قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن فىلىپپىننى تەھدىت قىلىۋاتىدۇ. ۋيېتنامنى تەھدىت قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ژاپونىيە ھەم خىتايدىن مۇشۇ ئىقتىسادىي تىجارەت جەھەتتىن قۇتۇلالمايۋاتىدۇ، بازىرىدىن قۇتۇلالمايۋاتىدۇ. ھەمدە بۇ تەھدىتكە قارشى قانداق قىلىش مەسىلىسىنى ئويلىشىپ كېلىۋاتاتتى. ما يېقىنقى يىلدا مۇشۇ ئامېرىكا بىلەن مۇشۇ خەۋپسىزلىك ئىشلارنى بىرلىكتە ئېلىپ ماڭساق بولىدىكەن دېگەن بىر چۈشەنچىگە كەلگەنلىكىنى ھازىر ئوچۇق كۆرگىلى بولىدۇ. بۇرۇن ماۋۇ ژاپون جەمئىيىتىمۇ ئامېرىكا بىلەن بىر كىرىشىپ، ھەمكارلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر جەڭ قىلىش، ئۇ بۇ بولمايدۇ دەپ ئۇنىماتتى. ئۇنىڭدىن كېيىن ئاساسىي قانۇننىڭ 9-ماددىسىمۇ بۇنداق بىر پائالىيەتكە رۇخسەت بەرمەتتى. ئەمما يېقىنقى زامان ئەبەمەن دېگەن خىتاينىڭ تەھدىتى كۈچلەنگەنسېرى ژاپون جەمئىيىتىندىمۇ ئۆزىنىڭكى تەقدىرىنى ئويلاش ۋە ئەنسىرەشكە باشلىدى. شۇنىڭ ھۆكۈمەتنىڭكى بەزى قارارلىرىغىمۇ مۇنداق چىڭ قارشى چىقىش ئەھۋاللار ئازىيىۋاتىدۇ ھازىر. شۇنىڭ بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئەمدى ژاپونىيە ئامېرىكا بىلەن يالغۇزلا ژاپونىيەنىڭكى مەنپەئەت دېڭىز رايونلىرى ئەمەس، شۇنداقلا ژاپونىيەنىڭ ئاشلىقىنىڭ 70%ى، ماۋۇ ئېنېرگىيەنىڭ 90%ى ئۆتىدىغان مۇشۇ تايۋان بوغۇزىنىمۇ مۇشۇ بۇداقى قېتىم ئامېرىكا ژاپونىيەنىڭكى ئورتاق خەۋپسىزلىك كونسېپت، يەنى كۆز قاراشنىڭكى چۈشەنچىنىڭ ئىچىگە ئالغان بولدى ئەمدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي تەبىئىيكى بۇنىڭغا بەك نارازى. يەنى ژاپونىيەگە يوغان تەھدىت گەپلەرنى قىلمىدىيۇ، ئەمما ژاپونىيە ئۆزى دېدى، بىز خىتاي بىلەن جەڭ قىلمايمىز، خىتاي بىلەن جەڭ قىلىشتا ئامېرىكا بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلمايمىز دەپ بۇ گەپنىمۇ دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ژاپونىيە خىتايغا بەرگەن ئۇچۇر باشقا، ئامېرىكىغا بەرگەن ئۇچۇر باشقا. چۈنكى خىتايدىن ئالىدىغان مەنپەئەت باشقا، ئامېرىكىدىن ئالىدىغان مەنپەئەت باشقا. ھازىرچە مۇشۇنداق كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما ئەتە-ئۆگۈن ۋەزىيەتلەر جىددىيلىشىپ كەتكەن ۋاقتىدا ئەمدى ژاپونىيە بەلكى تېخىمۇ ئېنىق گەپلەرنى دېيىشقا مەجبۇر. ھازىر ئىككى خىل گەپلەرنى دەپ كېلىۋاتىدۇ. سىزچە، مۇئەللىم، بۇ ياپونىيە ئامېرىكىنىڭ ھەمكارلىقىنى توغرا چۈشىنىشى مۇمكىن. ئەمما فرانسىيە نېمە ئۈچۈن بۇ قېتىمقى ھەربىي مانېۋىرغا قوشۇلىدۇ؟ ئۆتكەن ھەپتە ياۋروپا بىرلىكى بىر ھۆججەتنى ئېلان قىلدى. يەنى ياۋروپا دۆلەتلىرىنىڭ ھىندى ئوكيانۇس، ھىندى پاسىفىك سىياسىتى دەيدىغان، يەنى ستراتېگىيىسى دەيدىغان. يەنى بۇنىڭدىن كېيىن ياۋروپا دۆلەتلەرمۇ ھىندى پاسىفىك رايونلارغا كىرىدىغانلىقىنى، يالغۇزلا بۇ نېمە، ھەربىي مانادا ئەمەس، ئىقتىساد مانادىمۇ ياۋروپا بۇ يەردە ئۆزىنىڭكى تەسىر دائىرىسىنى تىكلەش ۋە دائىرىسىنى كېڭەيتىش دېگەن بىر ھۆججەت چىقارغان. شۇنىڭغا ياۋروپا دۆلەتلىرى بۇ رايونلارغا كېلىشى نورمال بۇ ھۆججەتتىن تۈپەيلى. ما ئەنگلىيەمۇ قارار ئالدى. ھازىر ئەنگلىيەمۇ توققۇز ئۇرۇش كېمىسى بىلەن سۇ ئاستى، سۇ ئۈستى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئۇچاق كېمىسى بىلەن يولغا چىقماقچى. ۋە يولدا نۇرغۇن دۆلەتلەرنىمۇ زىيارەت قىلماقچى. 25 مىڭ مىل دېڭىز يولى ھەرىكەت قىلىپ، مۇشۇ يىلنىڭكى كۈز ئايلىرىدا ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا كەلمەكچى. بۇ يەردە يەنە شۇ ژاپونىيە بىلەن، ھىندىستان بىلەن، ئامېرىكا بىلەن بۇلار يەنە بىر مانېۋىر ئۆتكۈزمەكچى. مۇنداق دېگەن چاغدا بۇ يىل ياۋروپا، ئامېرىكا، ژاپونىيە، ھىندىستان، جەنۇبىي كورېيە، بەلكى ئارىلىقتا بەلكى ماۋۇ ئاۋسترالىيەمۇ قېتىلىشى مۇمكىن. بۇلارنىڭكى نەچچە بىر ھەربىي مانېۋىرسى ئۆتكۈزۈلىدۇ. بۇ تامامەن خىتايغا بېسىم ئىشلىتىش دەپ چۈشەنسەك بولىدۇ. ئەمما بۇ بېسىم ئىشلىتىشتە مۇنداق ئويلاش لازىم. چۈنكى غەربلىكلارنىڭكى، بولۇپمۇ مۇشۇ ئەنگلىيە ۋە ئامېرىكىنىڭكى تاشقى سىياسەتنىڭكى بىر ئالاھىدىلىكى، مەۋجۇت كۈچلەرنىڭ ئارىسىدا بىر تەڭپۇڭلۇقنى شەكىللەندۈرۈپ، بىر تىنچلىق مۇھىتنى يارىتىش. ئەمما بۇ تىنچلىق مۇھىت ئاسانلا چۇۋۇلۇپ بۇزۇلۇپ كېتىدۇ. شۇنىڭغا بىر كۈچ كۈچلەنسە، يەنە بىر كۈچنىمۇ كۈچلەندۈرۈش، ئۇنى تەڭپۇڭلاشتۇرۇپ، ئۇنى تەڭكەش قىلىپ، مۇھىتتا بىر تىنچلىق بىر مۇھىتنى يارىتىش. مەقسەتتە ئەمدى مەن ئەگەردە جەڭگە ئارىلاشسام، مەنمۇ زىيان تارتىمەن، ئۇمۇ زىيان تارتىدۇ. شېرىك دۆلەتلەرمۇ زىيان تارتىشى مۇمكىن، ئەمما مۇشۇ كۈچ تەڭپۇڭلۇقلارنى شەكىللەندۈرەلىسەم، تىنچلىقمۇ شەكىللەنگەن بولىدۇ دەيدۇ. ئەسلى مەقسەت مۇشۇ. مىسالغا، ئامېرىكىنىڭكى مۇشۇ تاشقى سىياسەت زېھنىيىتىندە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلمىسىدا مۇشۇ ئىدىيە بىلەن قۇرۇلدى. يەنى ئۇلار دەيدىكى، يەنى كۈچ بىلەن تىنچلىقنى قوغداپ قېلىش. شۇڭلاشقا بۇ مانېۋىرنىڭكى روللىرى بىرىنچىسى مۇشۇ. ئەمدى تاسادىپ خىتاي ئەگەردە تايۋانغا ھۇجۇم قىلىپ قالسا، ئەبەقى دېگەن جەنۇبىي خىتاي دېڭىز رايونلاردا ئاراللارنى تالىشىپ ئۇرۇشۇپ قالغان بولسا، ھازىرقى ھەربىي مانېۋىر مۇشۇ جېدەلگە قارشى بىر جاۋاب بېرەلەيدىغان بىر قابىلىيەتنى، نېمە، يېتىشتۈرۈش. بۇرۇن خىتاي بۇنداق چوڭ تەھدىت يوقتى. مەيلى خىتاي ئېغىزى بىلەن تەھدىت قىلسۇن ياكى باشقا دۆلەتلەر ئۆزى خىتاينى ئاشۇنداق چۈشىنىۋالسۇن، تەھدىت قىلىۋاتىدۇ دەپ چۈشىنىۋالسۇن. ئەمما رېئال بىر ئەھۋالدا خىتاينىڭ تەھدىتى بار. بۇ تەھدىتتىن تۈپەيلى مۇشۇ دۆلەتلەر ھەممىسى بۇ يەرگە كېلىشكە باشلىدى. ئەبەي ياۋروپا دۆلەتلەر، فرانسىيەنىڭكى نېمە ئىشى بار بۇ يەردە دېگەندە، ئەلۋەتتە بىرىنچى ماۋۇ سەۋەب، ئىككىنچىسى ئىقتىساد مەسىلىسى، تىجارەت مەسىلىسى. چۈنكى دۇنيانىڭكى مۇشۇ ئىقتىساد مەركىزى 1990لارنىڭ ئاخىرلىرىدىن ئېتىبارەن مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونغا ئاستا-ئاستا قايدى. مىسالغا، بۈگۈنگىچە دۇنيانىڭ بىرىنچى ئىقتىسادىي كۈچى بولغان ئامېرىكا ماۋۇ ئاسىيا پاسىفىك رايونىدا. ئىككىنچى كۈچ يەنە مۇشۇ رايوندا خىتاي. ئۈچىنچى كۈچ ياپونىيە يەنە مۇشۇ رايوندا. بەشىنچى كۈچ ھىندىستان يەنە مۇشۇ رايوندا. ئۇنىڭدىن كېيىن 10-، 16- دېگەن كۈچلەر يەنە مۇشۇ رايوندا. يەنى ئىقتىساد مەركىزى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا كەلدى. ياۋروپا يېقىنقى زامانلاردا دىققەت قىلغان بولساق، يېقىنقى بىر قانچە يىلدا مۇستەقىل سىياسەتنى ئېلىپ بارىدىغان بىر قارارلارنى ئالغان. يەنى خىتاي بىلەن ئامېرىكىنىڭكى تەرەپلىرىنى تۇتمايدىغان، ئۆز ئالدىغا بىر كۈچ شەكىللەندۈرۈشكە تىرىشىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بۇنى مۇشۇ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي جەھەتتە باشلاش لازىم. ئەمما بۇنى باشتا ئەبەقى مەن دېگەندەك ھەربىي جەھەتتىن ئانى كۆرسەتكەن بولسا، ھېلىقى مانېۋىر، ھەربىي مانېۋىر. ماۋۇ ئەمدى ئىقتىساد مەركىزى بۇ يەرگە قېيىپ كەتكەندىكىن، بۇ يەردىمۇ قۇرۇق قالماسلىق لازىم. ئۇنىڭ ئۈچىنچىسى ئەمدى ھەربىي كۈچى بىلەن، ئەبەقى دېگەن مانېۋىر بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى بىلەن ۋە بىرلىكتە ئۆزىنىڭكى مۇشۇ سىياسىي، خەلقئارا سەھنىدىكى سىياسىي كۈچىنىمۇ تىكلىمەكچى. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ھەم ئامېرىكىنىڭكى تەسىرى ئاستىدا قالمايدۇ، ھەم خىتاينىڭكى تەسىرى ئاستىدا قالمايدۇ دەپ بۇنى چۈشەنگەچكە، مەيلى ئەنگلىيە بولسۇن، مەيلى گېرمان بولسۇن، مەيلى فرانسىيە بولسۇن، بۇلار ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا ئاستا-ئاستا يۆتكىلىپ كېلىۋاتىدۇ. ئۇنداقتا ياۋروپا، ياپونىيە، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا تىنچلىقنى قوغداپ قېلىش ئۈچۈن مۇشۇنداق پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ دېدىڭىز. خىتاي بۇنى قانداق چۈشىنىدۇ؟ بېسىم چۈشىنەمدۇ ياكى تەھدىت، خەتەرلىك دەپ چۈشىنەمدۇ؟ ئەگەر ئاشۇنداق چۈشىنىپ قاپ قالسا، خىتاي قانداق قىلىپ ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن؟ خىتاي مەنچە بۇنى تەھدىت دەپ كۆرگەن. چۈنكى خىتاي ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئاسىيادا ئاساس كۈچ بولۇش لازىم. ئاسىيادا ئاساس بىر كۈچ بولۇش ئۈچۈن ئاسىيا دۆلەتلەر ئۇنى قوللاش لازىم. بۇ ئاسىيالىق بىر كۈچ بىلەن ئامېرىكىغا تاقابىل تۇرالايدۇ. ئىككىنچىسى، خىتاينىڭكى ئىقتىسادىي تىجارىي يۆنىلىشى ياۋروپا، يەنى شەرقتىن غەربكە كېتىپ بارىدۇ. يەنى غەربنى بىر بازار دەپ كۆرىدۇ ۋە ياۋروپانى يېنىغا ئالالىسا، ئۆزىنىڭ شېرىك دۆلەت قىلالىسا ياۋروپا بىرلىكىنى، ئۇ ۋاقتىدا ئامېرىكىغا تاقابىل تۇرالايدۇ. ئەمما ئامېرىكا بىلەن ياۋروپا دۆلەتلىرى ئۇ غەربنى تاشلاپ قويۇپ شەرقىگە كەلسە، ئەبەقى خىتاينىڭكى ئويلىغان ئۇ نىيىتى بىلەن تەتۈرگە بولۇپ قالىدۇ. شۇنىڭغا مەيلى خەۋپسىزلىك جەھەتتىن بولسۇن، مەيلى مۇشۇ سىياسىي، نېمە، تىجارىي ۋە ئىقتىسادىي ساھەدە بولسۇن، خىتاي بۇنى بەك خالىمايدۇ ئەمدى. ئەمما بۇنىڭغا قارشى خىتاي شۇنى ئويلايدۇ. بۇ ھەربىي مانېۋىر دېگەن نورمال بىر نەرسە ئەمەس ئۇ. نورمال بىر نامايىش ياكى نورمال بىر سىياسىي ھەرىكەت ئەمەس. ئەبەي مەن دېگەندەك، بۇ ھېلىقى خىتاينىڭ جەڭ ئېچىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن، ئەبەقى دېگەن بۇ تىنچلىق مۇھىتنى يارىتىش ئۈچۈن قىلىش بىلەن بىرلىكتە، ناۋادا بىر جەڭ بولۇپ قالسا، قارشى قويالايدىغان، قارشى چىقالايدىغان بىر كۈچمۇ بولۇش لازىم. بۇنىڭ پراكتىكىنى قىلىش لازىم دەپ قىلىۋاتىدۇ دەپ ئۆتتۈم. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇنداق ئويلايدۇ. بۇلار ئاشۇنداق بىر پۇرسەتنى تېپىپ، ماڭا ھۇجۇم قىلىدۇ دەپ چۈشەنگەن. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي ئەمدى بۇنىڭغا قارشى ئۆزىنىڭكى ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈشنىڭ بىرىنچى تاللايدىغان يولى ھەم ھاۋا قۇۋۋەتلىرىنى، ھەمدە ماۋۇ دېڭىز قۇۋۋەتلىرىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدۇ. ھېلىمۇ كېيىنكى 10-15 يىلدىن بېرى خىتاينىڭ بۇ ئىككى ساھەدىكى، يەنى ھاۋا ۋە دېڭىز ساھەدىكى ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈپ كېلىۋاتىدۇ ھېلىمۇ. ئەمما خىتاي ھازىرغىچە تېخى بىر جەڭ ئېچىپ يوق قىلىپ باقمىدى. بەزى مانېۋىرلار بار. رۇسىيە بىلەن ئاق دېڭىزدا قىلىپ باقتى. ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن مۇشۇ موغۇلىستاندا، ئىچكى موغۇلىستانلاردا، ھەتتا شەرقىي تۈركىستاندىمۇ قىلىپ باقتى. ئەمما ئۇلار ھېلىقى تېررورغا قارشى بىر جەڭدە. ئەمما غەربلىكلەرنىڭكى مۇشۇنداق كېلىپ بۇ يەردە قوراللار جەھەتتىن، كېمە ئۇرۇشنىڭكى رادار سىستېما باغلىنىشى، ماۋۇ سۈنئىي ھەمراھ قانداق باغلىنىشى، بۇ سىستېما بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلغان بىر ئومۇمىي بىر كۈچتە ھېلىقى خىلمۇ خىل تەركىبىدىن تەشكىل تاپقان مۇنداق بىر پۈتۈن بىر كۈچ. شۇنىڭ خىتاي بۇنى بۇزۇش ئۈچۈن ئۆزىنىڭكى سۈنئىي ھەمراھ كۈچىدىن، مۇشۇ دېڭىز، ھاۋا كۈچلىرىدىن، رادار سىستېمىلىرىدىن مۇشۇلارنى ئەمدى تەركىب قىلىدۇ. ۋە ئۆزىنىڭكى ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈش بىلەن بىرلىكتە ئىقتىساد جەھەتتىن قوشنا دۆلەتلەرنى، ئاشۇ رايوندىكى دۆلەتلەرنى يېنىغا تارتىش بىلەن بىرلىكتە، ياۋروپا دۆلەتلىرىنىمۇ ئۆزىنىڭكى مۇشۇ ئىقتىسادىي تەسىر دائىرىسىگە ئەپ تۇرۇپ، ئۇلارغىمۇ مەنپەئەت يېتكۈزۈپ تۇرۇپ، ئۇلارنىڭ، يەنى ياۋروپا دۆلەتلىرىنىڭ خىتاي، نېمە، ئامېرىكىدىن ئۇزاق تۇرۇش ياكى ھېچ بولمىسا ئامېرىكا بىلەن ئارىسىدا بىر مۇساپە بولۇشنى قوغدايدۇ دەيمەن. ئۈچىنچىدىن، بەلكى مۇشۇ رايون دۆلەتلەرنى ئىمكان بولغۇچە ئۆزىگە تارتىپ تۇرۇپ، رايون دۆلەتلىرى ئامېرىكا، ژاپونىيە، مۇشۇ ئەبەقى دېگەن ھىندىستان، فرانسىيە، گېرمانىيە دېگەندەك دۆلەتلەر بىلەن، بولۇپمۇ مۇشۇ مۇداپىئە جەھەتتە، ھەربىي جەھەتتە ھەمكارلىق قىلماسلىقىنى تەۋسىيە قىلىش مۇمكىن، بېسىم ئىشلىتىش مۇمكىن. بۇنىڭدىن باشقا، تەبىئىي، بۇ ياۋروپا دۆلەت ئامېرىكا بىلەن يېقىن مۇناسىۋەتتە بولمىسىمۇ، تايۋان مەسىلىسىنى بەلكى داۋاملىق مۇشۇ ئىقتىساد ۋە سىياسىي يولى بىلەن تايۋانغىمۇ بېسىم ئىشلىتىپ تۇرۇش بەلكى بۇمۇ بىر يول. چۈنكى تايۋان ئەگەردە خىتاينىڭ قولىغا چۈشۈپ كەتسە، ئامېرىكا، ژاپونىيە مىڭ ھەربىي مانېۋىر قىلسىمۇ ئەمدى قۇتقۇزالمايدۇ ئۇ يەرنى. ئېلىۋالغاندىن كېيىن. ئۇ يەر ئېلىنغاندىن كېيىن ژاپونىيەنىڭكى، ئەبەي مەن دېگەندەك، ئاشلىقنىڭكى كۆپ قىسمى، مىسالغا، مۇشۇ خام ماددىنىڭ كۆپ قىسمى، ئېنېرگىيەنىڭ كۆپ قىسمى مۇشۇ تايۋان بوغازىدىن ئۆتكەندىن كېيىن، خىتاي ژاپونىيەنىڭ بوغۇزىغا ئېسىلىۋالغىلى بولىدۇ. شۇنىڭغا تايۋاننىڭ ئامېرىكا بىلەن، ژاپون بىلەن، ئۇنىڭدىن كېيىن ھىندىستان دەيمىز، ئەنگلىيە دەيمىز، بۇلار بىلەن يېقىنلىشىپ كېتىشنىمۇ خالىمايدۇ ئەمدى خىتاي. شۇنىڭغا پۇرسەت بولسا تايۋاننى ئېلىۋېلىش، قولغا چۈشۈرۈۋېلىش، بولمىسا ئەبەقى دېگەندەك سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت جەھەتتىن تايۋانغا مۇۋاپىق بىر بېسىم ئىشلىتىش. چۈنكى بەك ئاشۇرۇۋەتسە، تايۋانمۇ ئۆزىنىڭ يولىنى تېپىشقا باشلايدۇ. ئاجىز بولۇپ قالسا، ئۇ بېسىمنىڭكى بىر نەتىجىسى بولمايدۇ. شۇنىڭغا مۇۋاپىق دېگىنىم شۇ. ئۇنىمۇ قىلىش مۇمكىن. ئۇنداقتا ئامېرىكا ژاپونىيەنىڭكى بۇ ئىتتىپاق، يەنى بۇ ئىستراتېگىيە ئىتتىپاق خەۋپسىزلىكنى قاچان قېتىۋالىدۇ مەسىلىسى. ئەگەردە 1971دە تايۋاننىڭ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى سالاھىيىتىنى ئېلىپ تاشلىدى. ئۇنىڭدىن كېيىنلا ئۇ دەۋلەت، ئامېرىكىنىڭكى نەزىرىدە ئۇ دەۋلەت ئەمەس. ئەگەردە بىرىنچى قەدەمدە تايۋاننى بىر دەۋلەت دەپ قوبۇل قىلسا، ئۆز ۋاقتىدا خاتا قىلىندى. ئەمدى بۇنى دەۋلەت دەپ تونۇيمىز دېسە، بۇ دەۋلەت، تايۋان دەۋلەتكە ئايلانغاندىن كېيىنلا باشقا دەۋلەتلەر تايۋان بىلەن تېخىمۇ راھەت مۇناسىۋەت قۇرغىلى بولىدۇ. ئىككىنچىدىن، خىتاي ئەگەردە تايۋانغا بېسىم ئىشلەتسە، ئۇ ۋاقتىدا بىر دەۋلەت يەنە بىر دەۋلەتنى تەھدىت قىلدى دەپ خەلقئارا قانۇنغا باغلىنىدىغان ئىش بار. ئەگەر ئۇ دەۋلەت بولمىسا، قىلغىلى بولمايدۇ. ئەمما بىر دورىدىلا ھەممەن بىر قەدەمدىلا تايۋاننى دەۋلەت دېيىش قىيىن. ئەمما مۇشۇنداق كېلىشىملەر، مۇشۇنداق بەياننامىلەر، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئامېرىكىنىڭكى سىياسىي ئادەملىرىمۇ تايۋاننى زىيارەت قىلىشقا باشلىدى. ياۋروپادىمۇ زىيارەت قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ئالا قىلغاندىن كېيىن ژاپونىيە بىزمۇ قىلايلى دېيىشى مۇمكىن. يەنى مۇشۇنداق قىلىپ يۈرۈپ، ھېلىقى رېئال ھالىدا ئۇنى دەۋلەت ھالىغا ئەكېلىش. ئىسىم جەھەتتە ئۇنى كېيىن، ئاندىن كېيىن، نام جەھەتتە كېيىن ئۇنى قويۇش. بەلكى بۇ يوللارنىمۇ تاللاش مۇمكىن. يەنى بۇ ھەربىي مانېۋىرلارنىڭكى بىر يېقىن ئەمەس، يىراق بىر ماناسى مۇشۇ تايۋاننىڭ دەۋلەتكە ئايلاندۇرۇشنىڭ ھەربىي كاپالىتىنى، يەنى كۈچ كاپالىتىنى مۇشۇ مانېۋىرلار بىلەن كۆرسىتىشى مۇمكىن. مۇشۇنداق بىر ماناسىمۇ بار دەپ ئويلايمەن. ئۇنداقتا تەيۋەن خىتاي ئۈچۈنلا ئەمەس، ياپونىيە، ئامېرىكا ئۈچۈنمۇ ئىنتايىن مۇھىم بىر ئىستراتېگىيەلىك ئەھمىيەتكە ئىگە، شۇنداقمۇ؟ سىزنىڭ گېپىڭىزدىن چۈشەندىم مەن. شۇنداق، تايۋان نېمە ئۈچۈن مۇھىم دېگەندە، ئانىڭ ئورنى مۇھىم. ئۇ ئورنىغا ئىگە بولغان چەت ئەللىكلەر داۋاملىق خىتاينى تەھدىت ئاستىدا تۇتالايدۇ. چۈنكى قىيىغا ئاسانلا ئۆتەلەيدۇ. ئۇ خۇددى ئۇچاق كېمىسىدەك، گېنېرال ماكئارتۇرنىڭ گېپى بىلەن، ئۇ ھېچبىر زامان دېڭىزگە پاتمىغان، يەنى چۆكەپ كەتمىگەن بىر ئۇچاق كېمىسى. ئاۋىياماتكا. ھە. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى نىيەت كۆزىدە، يەنى نەزىرىندە بۇ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغان. بولۇپمۇ تىجارىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك جەھەتتە يامان مۇھىم بىر ئورنى بار. مىسالغا، خىتاي جەھەتتىن دېسەكمۇ يامان مۇھىم. چۈنكى ھازىر خىتاي، ئەگەردە تايۋان باشقا دەۋلەت بولۇپ قالسا، خىتاينىڭكى دېڭىز ساھەلىرى تايۋان بىلەن ماۋۇ فۇجيەننىڭ ئارىسىدا سىزىق سىزىش لازىم. دېڭىزنىچۇ ئوتتۇرىدىن سىزىش لازىم. ئۇ ۋاقتىدا يامان تار بىر دېڭىز رايونى بولۇپ قالدى خىتاينىڭ. ئەمما تايۋاننى قولىغا چۈشۈرۈۋالسا، ئۇنىڭدىن كېيىن تايۋاننى ئاساس قىلىپ تۇرۇپ، 200 مىل، يەنى دېڭىز مېترىسى، 200 مىلدىن كەڭ بىر رايونلارغا ئىقتىسادىي مەنپەئەت رايونىغا ئۇ دېڭىزلەرنى ئايلاندۇرالايدۇ ئۆزىنىڭكى مەنپەئەت رايونى. بۇ تايۋان ۋە مۇشۇ رايونلار قوغدانغان تەقدىردە، قالغان مەيلى بۇ خىتاينىڭكى شىشا، دۇڭشا دېگەن، نەنشا دېگەن رايونلار، پاراسەل ۋە سپراتلى ئاراللىرىنىڭ قوغدىنىشىغىمۇ بىر تۆھپە قوشقان بولىدۇ تايۋان. بۇنىڭدىن باشقا، تايۋان ۋە ئەتراپىدا بېلىقچىلىق، يەنى دېڭىز مەھسۇلاتى بەك مول. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇشۇ تايۋاندىن سەنكاكۇغىچە، مۇشۇ ژاپونىيەنىڭ خىتاي تالىشىۋاتقان يەر بار، سەنكاكۇ ئاراللىرىغىچە. بۇ رايوندا نۇرغۇن مۇشۇ نېفىت ۋە تەبىئىي گازلار بار. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن مادەنلەر باركەن. بۇنى چىقىرىش ئۈچۈن خىتاينىڭكى تېخنولوگىيە جەھەتتە كۈچى بار ھازىر. ئەمما بۇ رايونلارنى قولىغا چۈشۈرەلمىگۈچە، ئۇ تېخنولوگىيە بولسىمۇ، دېڭىز ئاستىدىكى ئۇ بايلىقلارنىمۇ چىقىرالمايدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئەگەردە تايۋاننى قولغا چۈشۈرسە، ئامېرىكىنىڭكىلا ئەمەس، نۇرغۇن دۆلەتلەرنىڭكى مالاكا بوغازىدىن ئۆتۈپلا تايۋان بوغازى زىندان ئۆتۈشكە مەجبۇر. ئۇ ئۇ يەردىن ئۆتمىسە، يامان كەڭ بىر يەرنى ئايلىنىپ ئاران بارالايدۇ. بۇ ۋاقتىدا بۇ مالىيىتى يۇقىرى بولۇپ قېلىپ، ترانسپورت ئىشلىرىنىڭكى. قىيىن بولىدۇ ئىشلار. يەنى تاپاۋىتىمۇ، مالىيىتى قىممەتكە توختىغاچقا، تاپاۋىتىمۇ ئاز بولۇپ قالىدۇ. شۇنىڭ تايۋان بوغازىدىن ئۆتۈشكە مەجبۇر. يالغۇزلا ئامېرىكا ئەمەس، يەنى پۈتۈن ئاسىيا بىلەن تىجارەت قىلىۋاتقان دۆلەتلەر ياكى ئاسىيانىڭ غەرب بىلەن، غەرب دۆلەتلەر بىلەن قىلىۋاتقان تىجارەتلەرنىڭ كېمىلىرى ھەممىسى بۇ يەردە ئۆتىدۇ. خىتاي ئەگەردە بۇ يەرنى چىڭ تۇتۇۋالسا، نۇرغۇن دۆلەتلەرنى قىيىن ئەھۋال تاشلاپ قويىدۇ. مىسالغا، ژاپونىيە ئەڭ باشتا مۇشۇنداق. ژاپونىيە ئۆز ۋاقتىدا 1941دە، 12-ئايدا ئامېرىكىنىڭكى ھاۋايىگە ئۇرۇپ سېلىشى، يەنى پارل ھاربور ئۇرۇشى بىكارغا قىلىنغان ئەمەس. ئاشۇ ۋاقتىدىمۇ ئەنگلىيە ۋە ئامېرىكا بىرلىكتە ئەگەردە مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇستا كۈچنى تىكلىسە، ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەنىڭ باشقا رايوندىن كېلىدىغان خام ماددىنىڭ يولىنىمۇ توساپ قويغان بولىدۇ. بولۇپمۇ مۇشۇ نېمە، نېفىت ۋە تەبىئىي گاز. شۇنىڭغا ئامېرىكىغا بىر دەرس بېرىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيەنى قورقۇتۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئا رايوننىڭكى قاتناشنى، قاتناش خەۋپسىزلىكىنى قوغدىماقچى. شۇنىڭغا ئوخشاش، ئەگەردە خىتاي مۇشۇنداق بۇ ئىشنى قىلغان بولسا، ژاپونىيە قاتتىق ئەنسىرەش قىلىدۇ. ئۇنداقتا ژاپونىيە ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىش بىر ئوڭۇشلۇق تەرىپىمۇ بار. مەنچە بۇ بىر باشلىنىشى. ئالدىمىزدىكى 20 يىلدا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ھازىرقى ئامېرىكىنىڭكى ئىپادىسى بىلەن ھىند پاسىفىك رايونلاردا نى-نى ئويۇنلار ئوينىلىدۇ، نى-نى مەسىلىلەر چىقىدۇ ئەمدى. چۈنكى بۇ رايوندا رايوننىڭ خەۋپسىزلىكىنى قوغدايدىغان بىر مېخانىزما يوق. بىر ناتودەك بىر تەشكىلات يوق. شۇنىڭغا ھەممىسى ئۆزىنىڭكى كۈچىنى بۇ يەردە ئىشلىتىشنى، ئۆزىنىڭكى قىلىچلىرىنى بۇ يەردە بىلەيدىغانلىقىنى، ئۆزىنىڭ چىشىنى كۆرسىتىدىغانلىقىنى، مۇسكۇل كۈچىنى كۆرسىتىدىغان ئەھۋاللار بۇ يەردە كۆپ ياشىنىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە ئامېرىكا مۇشۇنى ئەمەلگە ئاشۇرالىسا، خىتاينىڭ دېڭىز يىپەك يولى پروژىسىنىمۇ ئاستىلاشتۇرۇش ياكى بۇزۇشقىمۇ سەۋەب بولۇپ قالىدۇ. شۇنىڭغا ئامېرىكا بۇنىڭدىن كېيىن ئەگەردە ئاسىيا تىنچ ئوكيانۇس سىياسىتى ئۆزگەرمىسە، خىتاي بىلەن مۇشۇ رايوندا ئېچىشىدۇ. ھەم خىتايمۇ ھازىر ئامېرىكىنىڭكى ئارقا باغچىسىدا، مىسالغا، لاتىن ئامېرىكىدا، جەنۇبىي ئامېرىكىدا بۇ ئىشلارنى قىلىۋاتىدۇ. ئوخشاش ئىشلار. ياۋروپا دۆلەتلەرنى ئۆزىگە تارتىشقا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكىنى يالغۇزلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىككى كۈچنىڭ ئارىسىدا بىر-بىرسىنى يالغۇزلاشتۇرۇش ۋە ئەتراپىغا شېرىك دۆلەتنى توپلاپ يىغىش، بۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ ئويۇنلارنىڭ بىر قىسمى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ياپونىيەنىڭكى 5-ئاينىڭكى 11-كۈنى، 17-كۈنىگىچە بولغان ئارىلىقتا ئامېرىكا، فرانسىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن ئورتاق ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈش، نېمە ئۈچۈن ئۆتكۈزىدىغانلىقى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مالام، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.